جݙاں میݙا حسین اماں دی قبر تے ڳئے، مسلمانو، جیویں نکا ٻال اماں کوں ݙیکھ دھوکڑی مریندے، میݙا امام اماں دی قبر کوں ݙیکھ ایویں ویندے، اماں دی قبر تے ونڄ نیر کھڑا وہیندے، آہدا کھڑے میݙی اماں، میں تیݙا او حسین آیا کھڑاں، جیکوں قرآن پڑھ سمیندی ہاویں، قرآن پڑھ جگویندی ہاویں، میݙے سکھیں کوں ݙیکھ اپݨے ݙکھ بھل ویندی ہاویں۔ اماں، اڄ مدینے کنوں پکا ویندا پیاں، آخری حاضری تیݙے روضے دی ݙیندا پیاں۔ اماں، اتنی منت لواہے، جݙاں آوے اوکھا ویلا، میݙے کیتے صبر دی دعا کراہے۔ آواز آئی، میݙا ٻچہ، اللہ دی امان ہووی، رب رسول نگہبان ہووی۔ میݙا ٻچہ، جݙاں تیݙا گھوڑے کنوں تلے آوݨ ہوسے، اماں دا پہلے جھولی کوں وچھاوݨ ہوسے۔ مسلمانو، جیڑھے ویلے میݙے امام فرمائے نے فجر دی نماز مکائیے، کل سڄݨیں کوں تیاری کرائیے، پر عجب رنگ ہا، کہیں کوں ٻیل چڑھائے نے، کہیں کوں ہکاڑا ٻلھائے نے۔ جݙاں ساری ونڈ میݙے کریم ونڈائیے، باقی گھر وچ دھی صغریٰ رہ جیڑھی چوکھٹ تے کھڑ تے آہدی اے، میݙا بابا میکوں کلہڑا چھوڑ تے ویندیں کہیں دے سانگ، قطرہ محض ترس نہ آیو، لایو ہجر دی سانگ، چھوٹے وقت ایاݨے ویلے لڳڑم تیݙا دانگ۔ اڄ مٹھا بابا منت لئی ونڄو، میں نوکراݨی کوں وی نال رلائی ونڄو۔ مسلمانو، آہدی اے میݙا بابا، جے میݙے کیتے جا سواری دی کائنی، میں سواری دا مطالبہ نہ کریساں۔ جیڑھی سواری تے ویر علی اصغر کوں ٻلھیساں، میں اڳوں دھوکڑی مریساں، تھک تے سہی کائنا کڈھیساں۔ حکم ݙے بابا، پچھے تھل مارو دا پینڈا سارا تھیسم ہک تاں ٻلھانگ۔ فرمانے میݙی دھی، جیندا آکھا ݙتس نال رلائی ویندا، جیندا حکم اتھائیں دا اے، اتھائیں کھڑائی ویندا۔ میݙی ٻچی، تیݙا خاوند دور اے، بغیر اجازت خاوند دے نہ منسوں، نہ منسوں۔ کوئی تاں آہدن سئیں بی بی معصوم ہئی، کئی آہدن بی بی بیمار ہئی۔ حضرت سید نعیم الدین مراد آبادی رحمۃ اللہ علیہ آپ فرمیندن بی بی the شادی تھئی حضرت حسن مثنیٰ نال، حضرت حسین اپݨی دھی پرنائی ہوئی ہئی۔ فرمائے او تجارت تے ڳئے ہوئے ہن۔ آپ فرمائے اماں، جے اڄ بغیر خاوند دی اجازت دے اساں تیکوں نال رلاوݨا ہے، نانے دی امت دا ول ٹھیکہ چاچا۔ فرمائے اساں تیکوں نہیں گھن تے ویندے، آرڈر ہی نہیں۔ پر مسلمانو، جݙاں میݙے حسین مدینے کنوں ڈھوک لݙائی اے، مکے وچ حاضری حسین دی تھئی اے، عاشق آہدن کعبے ول لکھ لکھ خوشی منائی۔ کعبہ دے اماما، جݙاں دے تیݙے نانے مٹھے محمد روانگی فرمائی اے، ہوں ݙینہہ دی میں کالی وردی وٹائی اے۔ اڄ میݙے کپڑے وٹ